باندي مان خبر ڏيندا هلو ته نوابشاهه جي عدالت ناري جي اغوا جو ڪيس داخل نه ڪرڻ تي اي ايس I کي گرفتار ڪري پيش ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو آهي. عدالت اغوا ڪيس داخل نه ڪرڻ تي A S I Mumtaz Jalbani کي هٿڪڙيون هڻي لاڪب ڪرڻ جو حڪم ڏنو. عدالت ڊي ايس پي جي head quarter Habib ur Rehman Lashari ۽ S H O Bandhi کي طلب ڪري ورتو آهي. عدالتي حڪم تي پوليس اغوا ڄاڻايل ناري ميوش حيات کي هوٽل تي ڇاپو هڻي هٿ ڪيو هو. Soomro 3D wall paper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگوانے ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد، قاسم آباد، لطيف آباد، جامشورو، ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي. Soomro 3D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 0333 370 2516 Whats app 0333 370 7886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.